ٿو مان واقعو ٻڌائيندو. هندستان ۾ هڪڙو علائقو آ، ڪانڌلا تنهن جو نالو آ. پلاٽ جهيڙو ٿي ويو. هندو چون پيا پلاڙو اسان جو آ، مسلمان چون پيا پلاڙو اسان جو آ. مسلمان چون پيا ته الله جو گهر مسجد تعمير ٿيندو، هندو چون پيا نه نه مندر تعمير ٿيندو. الله اڪبر ڪبيرا، مسئلو وڌي ويو. ڪورٽ ۾ مسئلو پهتو، جج وٽ مسئلو پهتو. جج عيسائي آ، هندن کي چوندو پيو آ اهڙي ترتيب بنايو جي اتي جو اتي مسئلو حل ٿي وڃي. جيسين مسلمانن جو عالم آ زبان سان ڳالهه ڪري فيصلو منظور آ. چي توهان ته چريا ٿي آهو، هي پاڪ نبي محمد عربي جي امت جو عالم آ، هي مسلمانن جي حق ۾ فيصلو ڏيندو تيسين دشمن ضرور آ پر ڪوڙ نه ڳالهائيندو آ. الله اڪبر ڪبيرا توهان اسان سفري تي قرآن کڻي وينداسي. پرائي مينهن نڪري وئي مٿي تي قرآن کڻي ويو، پرائي ٻڪري نڪري وئي مٿي تي قرآن کڻي ويو، پرائي رڍ نڪري وئي مٿي تي قرآن کڻي ويو. ياد رکجان قرآن ڪا لوسڻ جي ڀري ناهي وڏو ڀاري ڪتاب آ. ياد رکجان رت جا ڳوڙها روئڻا پوندئي جيڪڏهن ڀائٽيو ٿو چوري ڪري چئي چاچو قرآن کڻي ته مان ڇڏيومانس، جيڪڏهن ڀاء ٿو چوري ڪري چئي وڏو ڀاء قرآن کڻي. او ادا مسلمانو غيرتمند پاڪ نبي محمد عربي جو ڪلمو پڙهڻ وارؤ! مان وعظن ۾ چوندو آهيان، هي قرآن لوسڻ جي ڀري ناهي، رب جو پاڪ جو ڪلام الله آهي. قدر ڪر ڪلام الله جو، الله اڪبر ڪبيرا، جڏهن قرآن جي مسجد ۾ قرآن جي اندر مسئلو پهتو آ، مولانا الاهي بخش ڪانڌيري رحمة الله عليه آيو آ، هيڏو ڪڪڙ ۾ بيٺو آ، هيڏو هندو آ، هيڏو مسلمان، هيڏو جج وڪيل، مان به وعظن ۾ چوندو آهيان، هڪ پاسي هيڏو غدار، هيڏو نبيء جا يار، هيڏو غدار، هيڏو ستار، هيڏو غدار، هيڏو وفادار، هيڏو جاهل ها، هيڏو عالم ها، چئو نه سبحان الله. جج ڏسندو پيو آ، ملا الهي بخش قادري رحمة الله عليه فرمايو، وري تون تيز نظرن سان ڏسندو پيو آن، معاملو ڪهڙو آ؟ چيس حق ۽ سچ جو جهيڙو آ. چي گهٻرائي نه، جنهن نبي مان محمد عربي جي پيروي ڪئي آ، ان پاڪ نبي محمد عربي جي شريعت ۾ ڪوڙ هڻڻ جائز ناهي. ڏاڍا ته چئو سبحان الله، مسلمان ڪنڊيون کڻي آيا، گلن جا هار کڻي آيا، چي پلاڙ اسان کي ملندو، اي محمد عربي جي امت جو عالم آ، اکين مان پاڻي وهي آيو، چي ڪوڙ پيو ڳالهايان، رب پيو ناراض ٿئي، قبر پئي خراب ٿئي، پر مولانا الهي بخش قادري اعلان فرمايو ته نه ناراض ٿئي، پر ان رب کي ناراض ڪونه ڪندم، حق ڳالهايان، جسين حق ڳالهاء، سچ ڳالهايان، جسين سچ ڳالهاء، جسين جنهن پلاڙ تي جهيڙو آيو، پلاڙ مسلمانن جو ناهي پر هندن جو پلاٽ آ. سارا مسلمان ڪاوڙجي آ، ڪنڊيون ڪري پيون، گل ڪري پيا. ابو لاء ڪري هڻ ڪو ماء چئي کڻي. الله اڪبر ڪبيرا مولانا الهي بخش قادري رحمة الله عليه اعلان فرمايو، ناراض نه ٿيو، جنهن پلاٽ تي جهيڙو آ، اهو پلاٽ مسلمانن جو ناهي پر هندن جو پلاٽ آ، جج عيسائي آ، اکين مان پاڻي وهي آيو، چوندو پيو او هندوئو، اڄ ڪيس مسلمان هارايا پر محمد جو اسلام کٽي ويو. ڏاڍيان ته چئو سبحان الله، اهڙي نبي جي غلامي ڪر ته ٻئي جهان بڻجي وڃي. اڄ نڪاح جي پرمسرت موقعي تي ڪلام الله جو جلسو آ، چئو نه سبحان الله. ۽ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي ته مائي اها وٺو جيڪا ٻار گهڻا ڄڻي. جي مولانا رياض چيو اڄ بورڊ لڳل ڇوٽا خاندان زندگي. سائين وڏا قاسمي رحمة الله عليه واجب ۾ فرمائيندا، پالڻ جو ذمو ڪنهن جو آ؟ قرآن ٿو چوي انهي رب جو ذمو آ. ڪنهن جو ذمو آ؟ انهي رب جو ذمو آ. الله اولاد ڏيندو وڃي، وڃ ڄڻيندو. پر سائين قاسمي رحمة الله عليه پنهنجي واجب ۾ فرمائيندا، جيڪڏهن پالڻ ۾ کٽي پوين ته مدرسي سڏي وڃجان، اسان ملا پني به پالينداسين. هارائڻ وارو ڪير آ؟ ۽ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي ته زالن سان ڀلو هلڻ به صدقو آ. اڄڪلهه جيڪڏهن ڪو مائي وٺندو صحيح ڪونه هلندو آ، چي ادا پرائي نياڻي جي زندگي برباد آ نه ڏيندو آ نه وٺندو آ. جيڪڏهن مائي سان ڀلو هلندو ته پاڙي ۾ چرچا هوندا، يارن ۾ چرچا هوندا، ماين ۾ چرچا هوندا، چيسين فلاڻو مائيء جو ٺپ ماريل آ، جي نه ڏي ٿو نه وٺي ٿو ته به ويل ۾ آ، جي مائي سان سهڻي انداز ۾ هلي ٿو ته به ويل ۾ آ. آء ته مان توکي محمد عربي جو طريقو ٻڌايان. اي پاڪ نبي امام الانبياء عصر جي نماز پڙهي ڪري اهو ٽيم عصر پنهنجي زالن کي ڏيندا ها. اسان صبح جي ٽيم تي منهن هوٽل تي ڌونداسين، معاملو ڪهڙو آ؟ چئي ٿا گهر واري چانهه مزو نٿي ڏي. آهي ناهي وا گهر واري چانهه ۾ مزو. پوء ويهين وارا ڪيڪ هوندا. گهر وارن کي پاپا مليا الائي نه مليا، صدقي وڃان تنهنجي پيسن تان. آهي ناهي سي؟ ڏاڍا وڏا سبحان الله پاڪ نبي امام الانبياء جهڙو نبي دلبر نبي سرور نبي انور نبي اجمل نبي اڪمل نبي طيب نبي طه نبي اول نبي آخر نبي سرور نبي انور نبي اجمل نبي احمد نبي محمد نبي پاڪ نبي امام الانبياء عصر جي نماز پوري ڪري گهر آيو محمد عربي جون ساريون گهر واريون گڏجي آيون ڪا کير کڻي آئي ڪا پاڻي کڻي آئي ڪا ستو کڻي آئي ڪا ماني کڻي آئي آخر ۾ آئي محمد عربي جي روح جي راڻي عائشه. مان وعظن ۾ چوندو آهيان ته زال سان ڀلو هلڻ به صدقو آهي. سهڻا تنهنجي ڪردار تان قربان وڃان، تنهنجي اخلاق تان قربان وڃان، جي توهان سان مثال ڏيندائون ته منهن ڏسي مٺائي گهربي آ. حضرت اما عائشه طيبه طاهره مومنن جي اما، تنهنجي اما، منهنجي اما، صديقن جي اما، حضرت اما عائشه جي چهري تي مايوسي جو عالم آ. منهنجو محمد عربي سمجهي آ. سهڻن جي سردار فرمايو عائشه اڄ تنهنجي چهري تي مايوسي جو عالم آ. پاڪ نبي امام الانبياء فرمايو عائشه اڄ مان محمد ڪريم جي دل ٿي جو گهر جي اڱڻ ۾ ڀڄڻ جي توڙ ته لڳا تون ٿي ماريان مان محمد ٿو ماريان. حضرت اما عائشه عرض ڪيو سائين قربان وڃان مان توهان کان قوي آهيان توهان ضعيف ٿي چڪا آهيو پر اما عائشه کي پتو ئي ناهي ته طاقت نبوت آ. ڪير پيو محمد کي هارائي؟ حضرت اما عائشه طيبه طاهره عرض ڪيو منهنجا سهڻا قربان وڃو مان توهان کي ڀڄڻ ۾ ماري ڏيندم پر حضرت اما عائشه طيبه طاهره محمد عربي نا گهر جي اڱڻ ۾ ڊوڙ ٿي لڳائي. حضرت اما عائشه محمد عربي کان گهڻو پري نڪري وئي. پاڪ نبي امام الانبياء پوئتي رهجي ويا. اما عائشه کلڻ لڳي، مرڪڻ لڳي. پاڪ نبي امام الانبياء فرمايو عائشه تنهنجي چهري تي مرڪ ئي مرڪ آ، کلندي پئي آن، سهڻا ڪيئن نه کلان، توهان کي مان ڀڄڻ ۾ ماري ويم، مان توهان کي پهريان عرض ڪيو، او سهڻا محمد مان توهان کي ماري ويندم، واه سهڻا تنهنجي اخلاق تان قربان وڃان، تنهنجي حڪمت سيرت بصيرت تان مان قربان وڃان. پاڪ نبي امام الانبياء فرمايو عائشه مان محمد عربي ڄاڻي واڻي پوئتي بيٺو آهيان تان ته عائشه ٽپي وڃي عائشه مرڪي ته محمد ٺري پئي. پاڪ نبي امام الانبياء جي ڪردار تي غور ڪر توهان اسان جو ڪردار ڪاٿي بيٺو آ دادو جي شھر جي اندر ٽن سالن جي نياڻي آ ٽن سالن جي نياڻي سان ظالم زنا ڪئي آ اوهان کي معلومات آ رب محمد جو قسم آ بيان ڪرڻ به شرم ايندو پيو آ ٽن سالن جي نياڻي آ جيڪا ابي اما جي هنج جي زينت آ جيڪا گلن ۾ ٽوڙ جهڙي نياڻي آ الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء ابي جي پارت ڪئي آ اما جي پارت ڪئي آ نياڻين جي پارت ڪئي آ اوهان علماء کان ٻڌو هوندو پاڪ نبي امام الانبياء جي رضائي ڀيڻ آ حضرت اما شيما طائف جي ڀرسان هڪڙو ڳوٺڙو آ اوطاس تنهن جو نالو آ پاڪ نبي امام الانبياء جڏهن جهاد جو اعلان فرمايو انهي ڳوٺ جا ماڻهو قيدي ٿي ڪري پاڪ نبي امام الانبياء ڏي آيا. الله اڪبر ڪبيرا منهنجي محمد جو صحابي آ ڊوڙندو آيو آقا قربان وڃان هڪڙي ڪراڙي عورت آچي پئي مان پاڻ گرفتار ڪرڻ ڪونه ڏينديمانو توهان جي محمد جي مان ڀيڻ آهيان. نبي عليه الصلوة والسلام فرمايو، نالو ڪنهن جو ڪهڙو آهي؟ چيسين بي بي شيما پئي نالو ٻڌايو. پاڪ نبي امام الانبياء جو نبوت وارن ميڙن ۾ پاڻي اچي ويو. منهنجو محمد ٿو فرمائي، اي مان محمد صحابيو! ان شيما کي احترام سان وٺي اچو، ادب سان وٺي اچو، ان شيما جا مان محمد عربي جي مٿان احسان ۽ وڏا ٿورا آهن. اما شيما آئي، پوء مان آوازن ۾ چوندو آهيان، وڏيرو ڳوٺ ۾ ايندو، چادر وڇائيندو آهيان، وڏيرو ڳوٺ ۾ ايندو، ڪمبل وڇائيندو آهيان، وڏو انتظام ڪندو آهيان، پر واهه بي بي شيما تنهنجي بختن تان مان قربان وڃان جو قدمن ۾ منهنجو محمد ٿو چادر وڇائي. ڳالهيان نه ٿو سبحان الله، حضرت اما شيما آئي، منهنجو محمد ٿو فرمائي ڀيڻ حڪم ڪر ڪهڙي ڳالهه آ، تنهنجي چهري تي مايوسي جو عالم آ، سهڻا ڪيئن نه مايوس ٿيان، هي جيڪو مال تنهنجا يار ڦري آيا، منهنجي ڳوٺ وارن جو مال آ، ملڪيت منهنجي ڳوٺ وارن جي، ٻڪريون منهنجي ڳوٺ وارن جي، ماڻهو منهنجي ڳوٺ وارن جا. پاڪ نبي امام الانبياء روئي ڪري فرمايو، ڀيڻ حڪم ڪر، اڄ احسان چڪائڻ ۽ بدلي جو وقت اچي ويو آ. منهنجو پاڪ نبي امام الانبياء اعلان ٿو فرمائي، شيما تون جيئن چوندينء محمد ائين ڪندو. پاڪ نبي امام الانبياء حضرت محمد عربي اعلان فرمايو، اي مان محمد جا صحابيو جيڪا شيما معاف ڪيو ان کي مان محمد معاف ڪيو. سبحان الله. پاڪ نبي امام الانبياء نياڻين جو به ادب سيکاريو آ. الله اڪبر ڪبيرا اڄڪلهه دستور آ جنهن کي پٽ جي اولاد ناهي نياڻي جي اولاد هوندي آ توهان سان چوندا آهيو ابا انهي جي پيڙهي ختم ٿي وئي جنهن دا دليل ڪهڙو آ جي پٽ جي اولاد ناهي اها ڳالهه غلط آ منهنجي پاڪ نبي محمد عربي جو خاندان ڪو وڌيو ئي نياڻين مان آ. حضرت عثمان پوء مان واعظ ۾ ٻڌائيندو آهيان حضرت ابوبڪر سائين گهڻا نڪاح ڪيا اڄ اسان کان هڪ ڪونه پئي پلجي ڇو ته اسان هن جي دامن ڇڏي آهي. حضرت ابوبڪر سائين گهڻا نڪاح ڪيا؟ چار. گهڻا به؟ چار. حضرت عمر ڇهه، حضرت عثمان اٺ، مولا علي شير خدا نو نڪاح ڪيا. چئو نه سبحان الله. جناب صديق اڪبر ڇهن ٻارن جو ابو آ، جناب عمر فاروق 13 ٻارن جو ابو آ، جناب عثمان 14 ٻارن جو ابو آ، منهنجو مرشد علي 33 ٻارن جو ابو آ، ڪڏهن به بک جي دانهن نه آئي، ڇاجي ڪري ان جوڌن جي قلب ۾ جو رب جو قرآن هو. اڄ عهد ڪر ته اسان به پنهنجي ٻچن کي ڪلام الله واري تعليم ڏيون. نماز جي به پابندي ٿيندي ۽ هڪڙو نماز جو مهينو به اٿئو ڀا هو ڪهڙو آ؟ رجب جو مهينو آ، رجب جي مهيني ۾ پاڪ نبي امام الانبياء جو معراج به آ ته حضرت امير معاويه جي وفات به آ. ۽ الله پاڪ اسان جي نبيء کي اها نماز ڏني آ جنهن ۾ ڪائنات جي نماز پيل آ. مان نه ٿو چوان قرآن ۾ لکيل آ. ڪاٿي لکيل آ؟ قرآن ۾ لکيل آ، ڏاڍيان ته چئو سبحان الله، فرمايو ڪل قد علم صلاته وتسبيحه، چئو سبحان الله، وڻن جي به نماز، رڍ جي نماز، ٻڪري جي نماز، گهوڙن جي نماز، پهاڙن جي نماز، پر ڪائنات جي نماز چئو محمد عربي جي نماز ۾ پيل آ. ڪل قد علم، ڪل، ڪل معنيٰ ڪل سڀ. توهان سان چوندو نه بابا مان دعوت ڪئي مان واري پٽ جي دعوت تي ڪل آيا ها سائين. پوء مان مثال ڏيندو آهيان اڄڪلهه اسان جا مڪي مديني ۾ جيڪي سنڌي آهن نه اهڙا جبا هنيون ويٺا آهن جو عرب به ڀلي ٿا وڃن. پوء مان چوندو آهيان جيڪڏهن قرآن جي ڄاڻ هوندي گهٽ ۾ گهٽ رستو ته عربن کان پڇي ويندو نه ڀا. هڪڙو همراهه هجي اسان جو سنڌي ويو مڪي ۾ ڀلي هاڻي رستو ڪيئن پڇي پوء الحمد ياد هيس ڳالهه سمجهيو ٿا ڏسي ڏسي ڪندو آ اهدنا الصراط المستقيم سمجهيو معنيٰ سڌو رستو پرين چيو ته يار هي نڀاڳو ڪو ٺيٺ عرب آ جو قرآن واري عربي پيو ڳالهائي هن چيو صراط الذين با سڌو هليو انعمت عليهم وڪڙ ٿي غير المغضوب سامهون ڪعبو ٿي. ابا اها ته ڳالهه آهي نه. ڪل معنيٰ ڪل، سڀ، جڏهن وڻ، وڻ گز لڳو بيٺو آ، نمازي نماز پڙهندو آ، جام ۾ بيٺو آ، سڌو لڳو بيٺو آ. ها سائين. پوء مان وعظن ۾ چوندو آهيان، الله جي نالي ۾ اکر گهڻا؟ گهڻا؟ چار. الله ۾ اکر چار، محمد ۾ اکر چار، قرآن ۾ اکر چار، دنيا ۾ اکر چار، آخرت ۾ اکر چار، قرآن ۾ اکر چار، حديث ۾ اکر چار، محدث ۾ اکر چار، مفسر ۾ اکر چار، قرآن ۾ اکر چار، آذان ۾ اکر چار، مسجد ۾ اکر چار، امام ۾ اکر چار، قيام ۾ اکر چار، تشهد ۾ اکر چار، حج بدي سما هڪ تمتع ٻيو قران، تمتع ۾ اکر چار، قران ۾ اکر چار، زڪوات ۾ اکر چار، طرف به چار، وڏا نبي چار، محمد جا يار به چار، جنهن جو چئن سان پيار ٻيڙو ئي پار، پر مولوي سراج ۾ به اکر چار. محمد عربي جا چارئي يار مقام وارا سڀ صحابه مقام وارا پر چئني جو مقام مٿي آ. چئو نه سبحان الله. اڄ عادت ته نماز جي پابندي ٿيندي، نماز جي پابندي ٿيندي، ذڪر اذڪار جي پابندي ٿيندي. آخري ڳالهه حضرت جنيد بغدادي رحمة الله عليه هو شخص آهي، چي سائين هڪڙي ته بيماري جي دوا ٿيندي آ پر بيماري دوا ڪڏهن ٿيندي آ؟ هڪڙي ابا بيماري جي دوا ٿيندي آ. پر هن ڇا سوال ڪيو ته بيماري دوا ڪڏهن ٿيندي آ؟ حضرت جنيد بغدادي رحمة الله عليه ڪلام الله جي آيت پڙهي، واما من خاف مقام ربه ونهي النفس عن الهويٰ فان الجنة هي المأويٰ. چئو نه سبحان الله. الله تعاليٰ ڪلام الله ۾ اعلان فرمايو، اي منهنجا ٻانها! هڪ پنهنجي دل جي اندر مان رب جو ڀؤ پيدا ڪر ٻيو جيئن. نفس چوئي ٿو ائين نه ڪر ته جنت الماويٰ ۾ جاء ڏيندومانء. حضرت جنيد بغدادي رحمة الله عليه فرمايو، جيئن نفس چوئي ٿو اونئين نه ڪر ته اها بيماري به ڇا ٿي ويندي؟ دوا ٿي ويندي. ڇا؟ دوا ٿي ويندي. پوء مان بعضن ۾ چوندو رهندو آهيان، او علي العزيز مرتضيٰ شيخ خدا رضي الله تعالٰي عنه کي مڃڻ وارا، ڪو چوي ٿو مان حيدري آهيان، هو چوي ٿو نه نه هي وهابي جي ڪچڙي هئي، حيدر کي ڪو نه مڃيندو ٿي رب محمد جو قسم آ جيڪڏهن حيدر کي مڃڻ وارو جوان آ ته ديوبندي آ. ڏاڍيان چئو سبحان الله چئو علي علي آ علي علي آ حق جو ولي آ شيخ. سبحان الله. ابا منهنجو به ڳلو آ وتل حضرت علي کي به اسان مڃڻ وارا چئو نه سبحان الله. حضرت علي علي آ حق جو ولي آ شير جلي آ بلڪه علي واري ڳلي آ علي حاجي آ علي قاضي آ علي غازي آ علي نمازي آ علي دلبر آ علي رهبر آ فاتح خيبر آ ڪائنات کي خبر آ پر ڳوٺ ڏيٿي وارن کي به خبر آ. سبحان الله. اسان حضرت علي کي به مڃڻ وارا چئو نه سبحان الله. اسان حضرت علي جا به غلام آهيون. اسان حضرت علي جا به نوڪر آهيون. بيشڪ. حضرت علي جي هڪڙي نماز نڪتي هي زارو قطار حيدر رنو هو. پتو پيو ته علي نمازي هو، علي حاجي به هو، علي قاضي به هو، علي غازي به هو. هني ڪلام الله ۾ هر هن ڪلام الله ۾ هر ادا الله پاڪ دنيا ۾ جيئڻ جو نمونو بيان فرمايو پر ٻين نبين جو به ذڪر قرآن ۾ آهي. هتي سوال ٿو پيدا ٿئي ته اسان جي لاء قرآن نبي جو فرمان ڪافي هو ته ٻين نبين جا قصا ٿو ذڪر فرمائي. مسلم شريف جي روايت آ، نبي صلعم فرمايو، السعيد لمن وعظ بغير الله، منهنجو محمد ٿو فرمائي، بختن وارو انسان اهو آ جيڪو ٻئي کي ڏسي پاڻ سڌري پوي. ۽ اسان وري جمعي تي مان پڙهيم ڪاٿي نماز همراهه هجي پاسي تي پف. نماز ۾ ٽوپي نه متو ڇو؟ چي مول صاحب پايان پر فٽنگ سينڌ خراب ٿي وڃي. ها سائين اهڙا ماڻهو به اٿو صدقي وڃان تنهنجي سينڌ تان. ها سائين اهڙا ماڻهو به اٿو جي چئو ته ملا ماکي خبر ناهي ڇا؟ اڙي جنڊيء تون لٿل خبر ٿي ته پوء نڀاڳا ٽوپي نه پائي. ها سائين اهڙا ماڻهو به اٿو. مان ته ننڍو آهيان توهان وڏڙا هو علماء جا اهي مثال ٻڌندا هو. جيئن ڪتاب نه بابا هي وتائي جون مزاحي ڳالهيون ته عربي ۾ به ايئن قصا ڪتاب آهن. پوء هڪڙو مان پڙهيو اسان کي ياد آهي سائين اسحاق رحمة الله عليه مڱريو آرائين ڳوٺ جو هو ٽشا ٿي ويٺو مڱريا ويٺا آهن نه ڀا. اسان کي ٻڌائيندو هو ياد آهي چي شينهن ۽ گدڙ، شينهن، گدڙ، بگهڙ پاڻ ۾ ئي ياري. ڳالهه سمجهو ٿا نه ڀا. شينهن ڪيو شڪار، ٽي شيون ماري آيو. گهڻيون ڀا؟ ٽي. آخري ڳالهه اٿو منهنجي. گهڻيون شيون؟ ٽي. هڪ گڏهه، ٻيو هرڻ، ٽيون سيهڙ. گهڻيون ماريائين؟ ٽي. هي پاڻ ۾ يار گهڻا؟ ٽي. شينهن چيو بگهڙ کي يار تون ورهاء ته مال ڪيئن کائون؟ ڳالهه سمجهيو؟ ته هن چيو سائين مال ته ورهايل آ، چي ڪيئن؟ چي سائين تون به وڏو آن، ڏي گڏهه کي ٻرو، گڏهه به وڏو آ. گڏهه به؟ باقي هن چيو سائين هرڻ مان ٿو کاوان، بگهڙ چيو هرڻ به مان ايترو، باقي هن نڀاڳي جي لاء سيهڙو ڪافي آ. شينهن کي آئي ڪاوڙ، چيائين شڪارو ڪيان مان وري ڀلو هرڻ کائي هي. مت ڀري جو چنبو نه ته هن ميڄالو ڪڍي ويو يار. باقي پوئتي ڪير بچيو ابا؟ گدڙ. چيڙي تون ورهاء. چي سائين پوء هي ته ڪم ته ورهايو پيو آ. چي ڪيئن؟ چي سائين هاڻي کائو گڏهه، مانجهاندي ۾ کائجانء هرڻ، وري رات جو سيهڙ تي ڪم هلي ويندو. ته ڪندو آ يار ايڏا ڀلا فيصلا ڪڏهن سٽيا ٿي. ڳالهه سمجهيو؟ اهڙا اهڙا ڪي مسئلا ايندا آهن اسان ڪاٿي منجهي پوندا آهيون نه. مولوي صاحب هيء ڳالهه آ جيڪڏهن شرعي حساب سان وٺانس ٿو ته مانجي حق ۾ فيصلو اچي ٿو باقي راڄوڻي ۾ اصلي ٺپ ماري ٿو وڃي. پوء جاڏي فائدو سمجهندو جي فائدو ملن ڏي ته پوء فتويٰ وٺندو جي فائدو فيصلي ۾ ته مان هيء راڄوڻي ڪندومانء بابا ڇو ته ڏاڏا اهو اسان جو طريقو آ. آهي ناهي؟ هن کي چيو تون اهڙا ڀلا فيصلا ڪاڏئون سکيو آهين؟ چيس هن ڪميني جو جو ميڄالو نڪتو پيو آ. اتئون سبق ملي ويو نه. ها سائين ته عقلمند انسان اهو آ جيڪو ٻئي کي ڏسي پاڻ پٽي تي اچي. پاڻ پٽي تي اچي وڃي. ٻين نبين جا قصا واقعا بيان الله ان جي ڪري بيان فرمايا تان ته محمد جي امت سڌي واٽ تي هلي پئي. اڄ عهد ڪيو ته پاڪ نبي امام الانبياء جي طريقي تي زندگي گذاريو. انشاء الله. ابا اوهان عالمن کان ٻڌندا آهيو حالانڪه الله جا ته ايڏا احسان جو ڳڻڻ کان مٿي. پوء الله سائين اهو سو مهڻو ڏنو آ ته مان محمد ڏئي احسان ڪيومانو. حالانڪه قرآن ۾ فرمايو اٿئين يا ايها الذين آمنوا لا تبطلوا صدقاتڪم بالمن والاذي. جنهن جي مٿان ٿورو ڪيو، احسان ڪيو ته مهڻو، مهڻو نه ڏيو. پوء الله ڇو مهڻو ڏنو آ ته مان محمد ڏي احسان ڪيومانء. پوء الله سائين فرمائي ٿو، علماء تفسير ۾ لکيو آ، رب سائين فرمائي ٿو، ٻانها! تنهنجي احسان ۽ مان الله جي احسان ۾ وڏو فرق آ. اسان ڪنهن سان چڱائي ڪندا آهيون پوء وڃون، ابا وقت ۾ مان چڱائي ڪئي مانء، مان وارو وقت ياد.